خىتاينىڭ جېجياڭ ئۆلكىسى ئاقسۇ ۋىلايىتىدىكى 30دىن ئارتۇق سانائەت قۇرۇلۇشىغا 15 مىليارد يۈەن مەبلەغ سالىدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي شىنخۇا تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ئاقسۇ شەھىرى ۋە جېجياڭ ئۆلكىسى قېرىنداش شەھەر كېلىشىمنامىسى ئىمزالىغانلىقىنىڭ 10 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئىككى تەرەپ ئارىسىدىكى ھەمكارلىقنى كۈچەيتىش ئۈچۈن ئاقسۇ شەھىرى سانائەت باغچىسى، پۇل مۇئامىلە سودا مەركىزى، ياڭاق باشقۇرۇش، توقۇمىچىلىق ۋە تەييار كىيىم-كېچەك، ئېنېرگىيە مەنبەسى ۋە 5G تېخنىكا ئۇل ئەسلىھەلىرى قاتارلىق ساھەلەردە كېلىشىم تۈزۈلگەن. كۆزەتچىلەر خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى ئىشقا ئورۇنلاشتۇرۇش نامىدا رايون ئىچى ۋە سىرتىدىكى زاۋۇتلاردا ئىش ھەققى تۆۋەن قۇل بولۇشقا مەجبۇرلىغانلىقىنى، خىتاينىڭ رايوندىكى مەجبۇرىي ئەمگەك سىياسىتىنىڭ تەدرىجىي كېڭىيىشىگە ۋە ناچارلىشىشقا باشلىغانلىقىنى، شۇڭا خەلقئارا جەمئىيەتنىڭ خىتاينىڭ قۇللۇق تۈزۈمىگە ئىنكاس قايتۇرۇش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت تەتقىقات ئورنى، ASPIنىڭ دوكلاتىدا خىتاينىڭ مىڭلىغان ئۇيغۇرلارنى دۇنيادىكى داڭلىق ماركىلارنى مال بىلەن تەمىنلەيدىغان زاۋۇتلاردا ئىشلەشكە مەجبۇرلىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئىگىلىنىشىچە، خىتاي ئارمىيەسى شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتى بىلەن ھىندىستاننىڭ لاداخ چېگرىسىدا كەڭ كۆلەملىك ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەن. ھىندىستان ۋاقىت گېزىتى تەمىنلىگەن ئۇچۇرغا قارىغاندا، مانېۋىر خىتاي چېگرا قوغدىغۇچىلىرى بىلەن ھىندىستان چېگرا قوغدىغۇچىلىرى لاداخنىڭ پىڭگوڭ كۆلى ئەتراپىدا ئۆزئارا توقۇنۇشۇپ ئۇزۇن ئۆتمەيلا ئېلىپ بېرىلغان. مانېۋىرغا مىڭلىغان پاراشۇتتىن سەكرەش ئەترىتى، برونېۋىك ۋە توشۇغۇچى ماشىنا قاتناشقان. لېكىن خىتاي تاراتقۇلىرىدا مانېۋىرنىڭ كونكرېت ئورنى توغرىسىدا ھېچقانداق ئۇچۇر بېرىلمىدى. مانېۋىرنىڭ پەقەت ھىندىستانغا سۈرھەيۋە قىلىش ئۈچۈن ئۆتكۈزۈلگەنلىكى تەكىتلەندى. ئامېرىكا دۆلەت ئىشلىرى كاتىپى پومپېئو بۇ ھەپتە ھاۋايدا خىتاي ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشۈشنى پىلانلىماقتا. ئەمما ئۇ يەكشەنبە كۈنى بىر پائالىيەتكە قاتناشقاندا، ئۇ خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ئەركىن دۇنيانىڭ تۇرمۇش ئۇسۇلىغا تەھدىت ئېلىپ كېلىدىغانلىقىنى يەنە بىر قېتىم ئاشكارا بايان قىلدى ۋە باشقا دۆلەتلەرنى ھوشيارلىقىنى ساقلاشقا چاقىردى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو 14-ئىيۇن ئامېرىكا يەھۇدىيلار جەمئىيىتى بىلەن ئۆتكۈزگەن سىنلىق يىغىنىدا سۆز قىلغاندا، خىتاينىڭ بارا-بارا ئامېرىكا ۋە بارلىق ئەركىن دۆلەتلەر خەلقلىرى ئۈچۈن خىرىسقا ئايلانغانلىقىنى بىلدۈردى. ئۇ، بىز چوقۇم خىتاي كومپارتىيىسىنىڭ تۇرمۇش ئۇسۇلىمىزغا ئېلىپ كېلىدىغان تەھدىتلىرىدىن ھوشيار بولۇشىمىز كېرەك، دېدى. ئۆتكەن بىر نەچچە ئايدا پومپېئو ۋە ئامېرىكىنىڭ باشقا ئەمەلدارلىرى خىتاينىڭ يۇقۇمنىڭ دەسلەپكى باسقۇچىدا مۇھىم ئۇچۇرلارنى يوشۇرغانلىقىنى كۆپ قېتىم تەنقىد قىلدى. ئۇندىن باشقا، پومپېئو خىتاي ھۆكۈمىتىنىڭ يېقىنقى بىر نەچچە ھەپتە ئىچىدە خوڭكوڭدا يولغا قويماقچى بولغان دۆلەت بىخەتەرلىك قانۇنى ۋە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنى باستۇرۇشىنى ئاشكارا تەنقىد قىلدى. خىتاي پايتەختى بېيجىڭدىكى يەنە بىر بازاردا ۋۇخەن ۋىرۇسى بايقالغانلىقى سەۋەبىدىن، بۇ شەھەردىكى 10 رايوننىڭ كارانتىن قىلىنغانلىقى ئېلان قىلىندى. ئالاقىدار دائىرىلەر شەھەرنىڭ غەربىي شىمال رايونى خەيدەن بازىرىدا ۋۇخەن ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلارنىڭ يېڭىدىن بايقالغانلىقىنى ۋە رايوندىكى مەكتەپ، مال سېتىۋېلىش مەركەزلىرىنى تاقاشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلدى. بۇنىڭدىن باشقا، ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا بۇ ئەتراپقا قوشنا 10 رايوننىڭ كارانتىن قىلىنغانلىقى ئېلان قىلىندى. خىتاي دۆلەتلىك سەھىيە كومىتېتى شەنبە كۈنى يېقىنقى 24 سائەت ئىچىدە 57 يېڭى يۇقۇملانغۇچى بايقالغانلىقىنى، ئۇنىڭ 19 نەپىرىنىڭ چەت ئەل مەنبەلىك ئىكەنلىكىنى ئېلان قىلدى. بۇ خىتايدا 4-ئاينىڭ 14-كۈنىدىن بۇيان ئەڭ كۆپ يۇقۇملانغۇچى ئېلان قىلىنىشى بولۇپ، 46 بىمارنىڭ تاقىۋېتىلگەن دېھقانچىلىق مەھسۇلاتلىرى بازىرىدىن كەلگەنلىكى بايقالدى. بازار ئەتراپىدىكى 11 ئولتۇراق رايوندا يۈرۈشنى چەكلەش، تەنتەربىيە پائالىيەتلىرىنى ۋاقتىنچە توختىتىش ۋە توققۇز مەكتەپتە ئوقۇشنى توختىتىش قاتارلىق ھەر خىل تەدبىرلەرنى يولغا قويغانلىقىنى ئېلان قىلدى. شەنبە كۈنى دۇنيانىڭ نۇرغۇن شەھەرلىرىدە ساقچىلارنىڭ زوراۋانلىقى نەتىجىسىدە ۋاپات بولغان جورج فلويدنىڭ ئۆلۈمىدىن كېيىن باشلانغان ئىرقچىلىققا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. ئەنگلىيە پايتەختى لوندوندا ئىرقچىلىققا قارشى نامايىشتىن باشقا، ئوڭچىل كىشىلەر تەرىپىدىن قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. پارلامېنت مەيدانى ۋە ئەتراپىغا يىغىلغان ئوڭچىل گۇرۇھلار بىلەن ساقچىلار ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەردى. ئەنگلىيە تاراتقۇلىرىدا تارقالغان سىن ۋە سۈرەتلەردە بىر قىسىم نامايىشچىلارنىڭ ساقچىغا ھۇجۇم قىلغانلىقى، بوتۇلكا ۋە ئىس تۈتەك بومبىسى ئاتقانلىقى ۋە «ئەنگلىيە» دەپ توۋلىغانلىقى كۆرسىتىلدى. ساقچى خادىملىرى نامايىشتا 100دىن ئارتۇق كىشىنىڭ قولغا ئېلىنغانلىقى ۋە ئالتە ساقچىنىڭ يېنىك يارىلانغانلىقىنى ئېلان قىلدى. باش مىنىستىر بورىس جونسون زوراۋانلىقنى ئەيىبلەپ، ئىرقىي ئاشقۇنلۇقنىڭ كوچىلىرىمىزدا ئورنى يوق، دېدى.